سک سردی۔ من زمستان تو جان نہ شتا۔ کجو؟ ہاں۔ ابا کجا شو؟ ابا انگو شو۔ جانے شودگا؟ او، جانے شودگا شو۔ ابا گاڑی توکا ٹیل مانے، ہمیں وتی بخشانی جان کسا نہ دنتے، ہمیں ٹیلا بچار کجی؟ چلو جی۔ شریں ٹیلین۔ او، سوری تو وتی بخشانی جان۔ او، نہ دنتے۔ ابا پہ شر شر را۔ ما جائیں۔ بلے ابا نہ دے کجو ہو؟ ما نہ دے۔ پیدا کی، پیدا کی، پیدا کی۔ بلے مدے دے ہو۔ ما نہ دے، تو مدے دے ہو۔ یا، چو سرد شمار سرد بو جان شوش۔ او، او۔ بچکاں؟ ہاں۔ ہاں۔ اے چی بوائیں؟ یا بس سرا ما وتی ٹیل جتا۔ ٹیل کجا چیزو؟ گاڑی توکا ایرا۔ ابا اشیا جا، من نہ جا۔ کجا تو کشے؟ بلے ٹیل تو جا۔ تو منا جا۔ بلے تو اے شما جتا شما؟ ہاں ابا۔ اے گاڑی پالشی سوئچ بورڈ شما جتا؟ ہاں۔ اے اٹ شما سر ببا۔ اور تو گاڑی پالشا دیما کیا؟ ما گو ابا بلکہ ٹیل پر رو تو خوشانی جنے۔ ما سوئچ بورڈ جتا دی پٹا نہ جتا گاڑی۔ شما پاکیں گنوک بوتے ربودگاں، شما ہوش توش مان نبی۔ پالش دپ دیما جتگ شما۔ ابا ایشی کو ٹیلی۔ تو ہم منا دا، تو کو پہ تر روتی بخشاں جنتی ہمیشیا۔ چکا شمارا گپے گوشاں۔ او ابا۔ مرچا چو من کم شوق شوق ہاں۔ او۔ منی دل گوشی دگہ جنے بگر نا۔ او۔ من چوک اجازت دیے جنے گرگا۔ او ابا۔ او ابا۔ ہاں، ما وہی چونے شمارا جست کو نا، پتہ شما یہ چیز پوگ، ما پتا مارا جست کو تا۔ او۔ ما شمارا گوشاں نا۔ او ابا۔ جنی چوکے بگریں، جنوزامے۔ جنی چوکے ابا بگر۔ جنی چوکے بگرے نا۔ ہاں۔ تو وت دیر نہ جا۔ ہمارا جنوزام بی۔ اے شمار کلام بجان گد اکلا۔ شما منی ہمیں وارتگیں ورگ، شما وارتگیں شما لاپا گرم ڈوک سوچینو مداگو کدوم باتا۔ منی بابا تو اشی بے باتا۔ من پتا ایوڑی بدوائی دا بیا سوار بی کرتا، برو سوار بی۔ گرم باتی دا با۔